او ذري ذري ڏن ميڻا دل ٽٽي پوندي. او ذري ذري ڏن ميڻا دل ٽٽي پوندي. دل ٽٽي ته بندوق لوسيء کان ڇٽي پوندي. او بندوق ڇٽي ته حياتي ٻنهن جي کٽي پوندي. او ذري ذري ڏن ميڻا دل ٽٽي پوندي. بس مون کي ماسٽر فتح علي جو گانو ٻڌايو. ماسٽر فتح علي. ٻڌايو ٿا يا اڄ ڪارو جوڙو پاء منهنجي فرمائش تي. هي رنگ ڪڏهن نه تي پاتو، نه ڪي پائي ڪڏهن آزمايو، اڄ ڪارو جوڙو پاء منهنجي فرمائش تي. ڪٿي جتي ڪير ناهي اتي وڃي تون لاء منهنجي فرمائش تي. هي رنگ ڪڏهن نه تي پاتو. وري پائي نه ٿئي آزمايو. مان ڏاڍو آهيان هنن مان ڦاٿو. اڄ ڪارو جوڙو پاء منهنجي فرمائش تي. اڙي کدڙي ٽائيپ ٻڌايو. کدڙا ڀلا مائٽ اٿن ڇا؟ الائي ڪو متان خاندان ۾ ماڻهو. اهو ٺيڪ آهي اسان توهان کي کدڙن جو راڳ ٿا ٻڌايون ۽ هو چئون نه. او پوندي آ برسات ۾، او چپا هڻائي ڏينهن رات ۾. پوندي آ برسات ۾، نه جاني اڄ رات ۾. او دل ميرا ڪلا، او راندا نهين هي بلا، تيري يا مين ادھر تڪ وي لوسي وي پوندي آ برسات ۾، چپا هڻائي ڏينهن رات ۾. ڀاڄانگي اڄ رات ۾. ٻڌي ٿا پيا. نظران the لڳ ليٽ گئي اسٽينگ ڪل دا ڇڙا گيا بريڪ ڏوهين ٿي ڦيل گيا دل دل دي وچ ٿي ٺا گيا ايڪسيڊنٽ هيا ول حسن والا سرجن حسن دا گيا. بر وقت انهي وقت الڻ ڪون سدا عشق the موت سوڻا گيا. ادا اي به ڪتا هي. سرڪار اڄ ڪلهه دا حساب ٿي گي پيٽ ڪو پالڻ عذاب ٿي گي جڏي ڪو اٽا مهانگا ٿيا غريب دا کانا خراب ٿي گي. شڪ لڪ لڪ بون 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 شڪ لڪ لڪ بون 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 شڪ لڪ لڪ بون. آج ڪسي سي ملاقات هي ميري ڏس ڪيرا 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 مجبور وا. مولودائي مجبور وا ڌاڙيل ڪيڏو به ڪنڌار هجي. مجبور وا. عاشق مجبور وا ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. سونهن جو سلامي هوندو. ڌاڙيلن جي غلامي ڏيندو. ڀلي ڪو ڀوتار هجي. مجبور آ بابو مجبور آ چاچو ڪيڏو به ڪنڌار هجي. مجبور آ. عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. اوهين ڇو ٿا سمجهايو مان ننڍڙو ٻار ناهيان اڙي سڀ ڪجهه سمجهان ٿو پر لاچار آهيان. اوهين ڇو ٿا سمجهايو ڪو پتڪڙو ٻار ناهيان سڀ ڪجهه سمجهان ٿو پر لاچار آهيان. مجبور آ. عاشق مجبور آ ڀلي ڪيڏو به اقتدار هجي. عاشق مجبور آ ڀلي ڪيڏو به اقتدار هجي سائين جان ڇڏيو بس ڪرو ابا ري. وڏا لڳي ٿو ته هنن کي ڇڏڻو ئي پوندو، ڇڏڻو ئي پوندو. نه سردار! ائين ڪونه ڇڏينداسون نه، جيسين تائين انڊيا جو گانو نه ٻڌائيندا. انڊيا جو گانو ابا. اهو وري ڪهڙو ٻڌايو؟ بس مڙئي. مڙئي يهودي جو ڪارو مڪرم آ. تڪڙ ڪيو ڙي، تڪڙ ڪيو. ابا تون صابڻ کائي آئين يا وات مان جڳ ٻڌي نڪرئي پٽ. هاڻي انڊيا جو ڪو ڪلام ڏس. ڪهڙو ڳايو؟ سردار وڏا هنن کي چئو جلدي گانو ٻڌائين. ڪي جلدي ان کان پوء تون گذاري ويندين يا. انڊيا جو ڪهڙو ابا؟ ڪو نه ڪو ڪارو منهن ڪيون نه ماريندا چورا اپٽ ڪندا. अपने दीवाने का अपने मौलूदाई का कर दे बुरा हाल रे की अखियों से गोली मारे। वात मान कारतूस किरी पियुसि। ओ देखो अखियों से गोली मारे लड़का कमाल रे। अखियों से गोली मारे आया। هاڻي اسان جي جان ڇڏيو. وڏا ڪن ٿا ڪنڙا ڪن ٿا ڪن. سردار هاڻي چئين اسان کي هڪ وسيلو ٻڌاء نه توکي ڪت ڪونه ڏيان ڇو ته اسان وڏا خوني ماڻهو ڪتر ڪتر نه ڪيان ڪتر ڪتر. شيرو ابا. لڙي ڪاڏو مون ڪئي. ڪهڙو تئو هڻان مان ته. اهو مينهن وسن روڊ پسن. اهو ڀلو آ. هاڻي شعرو ٻڌائين. شعر ڪهڙو ٻڌايون؟ او مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. ڀلي گهمن راڻا. او مشتاق شاهه جهڙا سياڻا او ڀلي گهمن راڻا. او سائين ڪاظم شاهه جهڙا سياڻا. مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. او ڀلي گهمن راڻا. او ٻڌ پاسي وارا ڪاڻا ڀلي گهمن راڻا. او مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. بس ڙي بس. وڏا لڳي ٿو ته هنن کي ڇڏڻو ئي پوندو. اڙي هاڻي توهان وڃو هلو. وڃو. وڃان نه ٿا نه. اڙي جلدي ڪيو اسان جي رت مان چڙڪيون ٿيون نڪرن. اڙي ملو ماريندي ملو. او تون ته هيٺ ڪر بيغيرت جي ڪتي. هليا. اڙي ڇڏيو نه. سردار مون کي اجازت ڏيو ته هڪڙو هن کي بجو ڏيو وڃان. ڳالهه ته ٻڌ وڏا. اڳئين هفتي هلياسين دانهن ڪرڻ ته کدڙا فقير مليا. اڙي هن چڪر هي مليا. ٻڌاء ته اسان جي دولت نڀاڳ ڪهڙو آ، نڀاڳ ڪهڙو آ. اڙي آهستي آهستي ڪن ٿا ڦاٽن، نڀاڳ هي تنهنجي سامهون آ. اڙي ڦڪٽيس.